ھۆرمەتلىك ۋەتەندىشىم، داۋامىنى ئاڭلايسىز. ھەر يىلى ئۆرلىدى، باھا ئۆرلىدى. ئاشخانىغا كېرەكلىك كۆكتات باھاسى، ئىشلىتىدىغان سۇنىڭ باھاسى ئۆرلىدى. ئۆي ئىجارىسى ئۇزۇن مۇددەت توختاملاشقان بولساڭمۇ، ھەر يىلى ئۆرلەپ تۇردى. ماددىي ئالماشتۇرۇشقا كېتىدىغان دەسمايىنى ئويلاپ كۆرۈڭ. ھەر يىلى ھەر يەردە قۇرۇلغان پۇل يىغىۋېلىش پونكىتلىرى، مەھسۇلات بېيجىڭدا ئىشلەپچىقىرىلىدىغان بولسا، ئەنە باشتىكى گەپ كەلدى. يۆتكەپ بېرىپ سىچۈەندە سېتىلىدىغان بولسا، ئوتتۇرىدا ئۈچ قېتىم ئاچال ئالماشتۇرىدىغان بولسا، باھا ئۈچ ھەسسە ئۆرلەيدۇ. بولمىغاندا زىيان تارتىدىغان گەپ. قىسقىسى، جۇڭگودا بارلىق نەرسىنىڭ باھاسى ئۆسمەكتە، ئۆرلىمەكتە. لېكىن زاۋۇتتىن چىقىش باھاسى تۆۋەنلىمەكتە. كىچىك تىپلىك كارخانىلارنىڭ خوجايىنلىرى قاقشىماقتا. ئۈچىنچى، بانكىدىن قەرز ئېلىشنىڭ قىيىنلىق دەرىجىسى ئايغا چىققان بىلەن باراۋەر بولۇپ قالدى. شىركەتكە قەرز ئېلىش ئىلتىماسى يازىدىغان بولساڭ، توشقۇزىدىغان جەدۋەلنىڭ كۆپلۈكى، يازىدىغان ئىلتىماسنىڭ كۆپلۈكىدىن شىركەت ئىشلەپچىقىرىش بىلەن شۇغۇللىنىۋاتامدۇ ياكى جىنايەت سادىر قىلغاندەك تەكشۈرۈشنامە يېزىۋاتامدۇ دەپ ئويلاپ قالىسەن. ئەگەر ئۆي ئىمارەت پاي چەك بازىرى سودىسىغا قاتنىشىش ئۈچۈن بانكىدىن قەرز ئالىدىغان بولساڭ، يالغان سۆزلەپ ھەر ئايدا 40 مىڭ يۈەن مائاش ئالىمەن دېمىسەڭ بولمايدۇ. شۇنداق دەپ ئەنكېت توشقۇزىدىغان بولساڭ، بانكا بىلەن توختام تۈزگەندە بىلمەسكە سالىدىغان بولساڭ، بانكا بىر كۆزىنى يۇمۇۋالسا، كۆزىنى يۇمۇپلا پۇلنى قويۇۋېتىدۇ. نېمىشقا بانكا كىچىك، ئوتتۇرا تىپلىق شىركەتلەرگە قەرز پۇل بەرمەيدۇ؟ سەۋەب ناھايىتى ئاددىي. سېنىڭ تىجارىتىڭ مۇقىم پۇل تاپالمايدۇ. بۇ كىچىك شىركەتلەردە پايدا يوق. بانكا ساڭا قەرز بەرمەيدۇ. دېمەك، سەن پايدا ئېلىۋاتقان بولساڭ، ساڭا قەرز بېرىدۇ بانكا. سېنىڭ شىركىتىڭ پايدا ئالمىغان بولسا، ساڭا قەرز بەرمەيدۇ. دېمەك، ئاساس سالغان، ئاساسنى ياراتقان شىركەتلەر بانكىدىن قەرز ئالالمىغاچقا، ئۇ گۇمران بولىدۇ، تاقىلىدۇ دەيدۇ. تۆتىنچى، ئۆي ئىمارەت تىجارىتى جۇڭگونىڭ ئەمەلىي ئىقتىساد گەۋدىلەرنى كېرەكتىن چىقاردى. ئۆي ئىمارەت تىجارىتى جۇڭگونىڭ ئەمەلىي گەۋدىلىك ئىقتىسادى كېرەكتىن چىقاردى. ئۆي ئىمارەت جۇڭگو ئىقتىسادىنىڭ يېرىمىدىن كۆپرەكىنى ئىگىلەيدۇ. ياكى ئاساسلىق ئىقتىساد جۇڭگودا ئۆي ئىمارەت ئىقتىسادى ۋە شۇنىڭدىن كېلەتتى دېگەن گەپ. 2015-يىلى جۇڭگونىڭ مىللىي دارامىتى 67 تىرىليون بولغان بولسا، بۇنىڭ ئىچىدە يەر سېتىشتىن كىرگەن پۇل 3 تىرىليون 400 مىليارد ئىدى. ئۆي ئىمارەت باھاسى، يەر باھاسى 30 پىرسەنتنى ئىگىلەيتتى. جۇڭگونىڭ سانائەت ساھەسى نەدىن كېلىدۇ؟ نەگە بارىدۇ؟ ئەمدى دىققەت، مۇشۇلارغا ئاساسلانغاندا سوئال قويىمىز، جۇڭگونىڭ سانائەت ساھەسى نەدىن كەلگەن؟ ئەمدى بۇ سانائەت ساھەسى نەگە بارىدۇ؟ سانائەت ساھەسى بارلىق سانائەتنىڭ ئانىسى دېيىلىدۇ. ئۆي پەقەت قۇرۇلۇش سالغۇچىلارغا سېتىپ بېرىلمەيدۇ. پۇل مۇئامىلە پەيدا قىلغان مەھسۇلاتلارنىڭ پايدىسى ئەمەلىي گەۋدىلىك ئىقتىسادتىن كېلىدۇ. مۇلازىمەت كەسپى، ئىشلەپچىقىرىش، ئېرىشكەن پايدىنى ئىستېمال قىلىشتىن كېلىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ كەسىپلەر ئارا دەۋر قىلىش خاراكتېرلىك سودا تىجارەت باشلىنىدۇ. يېقىنقى 2 يىلدىن بېرى سانائەت ساھەسىدە ئەمگەك مىقدارى زور دەرىجىدە تۆۋەنلەپ كەتتى. يۈزەكى قارىغاندا بۇ ئەھۋالنى كۆرۈپ يەتكىلى بولمايدۇ. چۈنكى يېڭى ئەمگەك كۈچلىرى، ئىستۇدېنتلار شەھەرگە بېرىپ، پارچە-پۇرات ساتقۇچىلارغا ئايلىنىپ كەتتى. ئادەتتىكى ئوقۇغۇچىلار قۇرۇلۇش ئورۇنلىرىغا بېرىپ ئىشلەشكە باشلىدى. بۈگۈن جۇڭگونىڭ سانائەت ساھەسى كاپىتال ئوبوروتى ئىقتىدارى ئىككى قانات ھېسابلىنىدۇ. ئەگەر بىر قانات بىلەن قالسا بولمايدۇ. جۇڭگو بىر قانات بىلەن قېلىپ قالسا بولمايدۇ. جۇڭگودا ياسالدى دېگەن زادى نېمە گەپ؟ ھېلىقى مەيد ئىن چاينا دېگەندىكى گەپ. جۇڭگودا ياسالدى دېگەن زادى نېمە گەپ؟ جۇڭگودا ياسالغانلار ئۆتكەنلەردە تەقدىرىنى ئۆزگەرتكەن ئىدۇق، دۇنيانىڭ ۋە ئۆزىنىڭ. شۇنىڭ ئۈچۈن يەنىلا سانائەت ئىشلەپچىقىرىشنىڭ ئۆزىگە قايتىش كېرەك. قايسى يول بىلەن قايتىش كېرەك؟ ئەگەر كەينىڭگە قايتمىساڭ، سانائەت ئىشلەپچىقىرىشنىڭ ئەسلى نەكتىنى تېپىپ ئالالمىساڭ، يۇقىرىدا ئېيتقاندەك جۇڭگودا 50 مىليون ئىشچى ئىشسىز قالىدۇ، دەيدۇ يۇقىرى خەۋەرنى يازغۇچىلار. ئەمدى ما خەۋەرگە دىققەت قىلىڭ. جۇڭگودا مۇردە بولۇپ قالغان شىركەتلەر 2000دىن ئېشىپ كەتتى. مەبلەغ بايلىقى 3 تىرىليون يۈەن ئىدى ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 23-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. جۇڭگودا ئەشەندە مەھسۇلات بىلەن تۇرۇپ قالغان شىركەتلەرنىڭ ھەممىسى دۆلەت ئىگىلىكىدىكى شىركەتلەردۇر. بۇ شىركەتلەر ھۆكۈمەتنىڭ مالىيەدىن ياردەم بېرىشى ئارقىلىق جان باقىدۇ. ئۇزۇندىن بېرى ھۆكۈمەتنىڭ بېقىشى ئارقىلىق مۇردىغا ئايلانغان بۇ شىركەتلەردە سانائەت ئىشچىلىرى كۆپ مىقدارنى ئىگىلەيدۇ. بىر نەچچە يۈز مىڭ ئىشچى ئىشسىز قالغان ھامان ئىجتىمائىي مۇقىملىققا زور تەسىر كۆرسىتىدۇ. يەرلىك ھۆكۈمەتلەر مۇقىملىقنى قوغداش ئۈچۈن جارى قىلىپ، بۇ مۇردە شىركەتلەرنى راسخوت يەتكۈزۈپ بېرىۋاتىدۇ ۋە راسخوت يەتكۈزۈپ بېرىپ بېقىۋاتىدۇ. مۇردە شىركەتلەرنىڭ بۇ ئەھۋالىنى يەنىلا يەرلىك ھۆكۈمەتلەر پەيدا قىلغان. نۇرغۇنلىغان قۇرۇلۇش تۈرلىرى قارىغۇلارچە يولغا قويۇلدى، كېيىن توختىتىپ قويۇلدى. قۇرۇلۇش تەكرارلاندى. يېرىمىدىن كۆپ دېگۈدەك سانائەت مەھسۇلاتلىرى ئىشلەپچىقىرىش ئىقتىدارى ۋە پايدىلىنىش ئۈنۈمى 60% تۆۋەن بولغان، ھەتتا 10% دەرىجىگە چۈشۈپ قالدى. ئىشلەپچىقىرىلغان مەھسۇلاتلارنى پايدىلانغىلى بولمايدۇ. ۋاقتى ئۆتكەن بولىدۇ، ئىشلىتەلمەيسەن. ئىسكىلاتتا بېسىلىپ قالىدۇ. مەبلەغ مەنبىيى ئىسراپ قىلىنىدۇ. ئوخشاشلا بۇ شىركەتلەر تەمىنلەش بىلەن مۇناسىۋەتنى، تەمىنلەش بىلەن ئېھتىياجنىڭ مۇناسىۋىتىنى ئوڭشىيالمىدى ياكى ئويلاشماي ئىش قىلغان كارخانىلاردۇر. كەسىپلەرنىڭ يۈزلىنىشىنى تەتقىق قىلماي ئىش باشلىغان شىركەتلەردۇر. كېڭەيتىش، زۆرۈر بولۇش، چوڭ بولۇشنى قوغلىشىپ، ئىشلەپچىقىرىش، مەھسۇلات بېسىلىپ قېلىش، ئاخىرى كېلەڭسىز بىر نەرسىگە ئايلىنىش، ئىقتىداردىن قېلىش. مەبلەغ باشقۇرۇش كومىتېتىنىڭ ھېسابلاپ چىقىرىشىچە، بىر تەرەپ قىلىش تېگىشلىك جۇڭگودىكى مۇردە شىركەتلەرنىڭ سانى ھازىر 2041 يۈرۈشكە يەتكەن. مەبلەغ 3 تىرىليونغا يەتكەن. دىققەت ۋەتەنداشلىرىم! جۇڭگونىڭ ئىقتىسادىي ئەھۋالى ئاستىدا شۇنداق توختالدۇق. يېقىندا بىر لېكسىيە تەييارلىغان ئىدىم، مەن سىلەرگە سۆزلىدىممۇ، سۆزلىمىدىممۇ بىلمەيمەن. ئېسىمدە يوق، لېكىن ئۇنىڭدىكى مەزمۇن ئېسىمدە تۇرۇپتۇ. ھازىر قارىسىڭىز، نيۇ يوركتا، لوندوندا، خوللىۋۇدنى ھەتتا سېتىۋالىمەن دەپ خىتاي، گېرمانىيەنىڭ چوڭ شىركەتلىرىنى سېتىۋالىمەن دەپ خىتاي ھەدەپ بازار تالىشىپ، قوغلىشىپ، شۇ شىركەتلەرنى سېتىۋالماقچى بولۇۋاتىدۇ. گېرمانىيەدىكى شىركەتنى سېتىۋېلىشنى ئامېرىكا قوشما شتاتلىرى توختىتىپ قويدى. ھەتتا خوللىۋۇدتا كىنو ستۇدىيىسى سېتىۋېلىشنىمۇ ئامېرىكا قوشما شتاتلىرى توختىتىپ قويدى. بۇنىڭدىكى سىر نېمە ئىكەن دېمەمسىز، ھۆرمەتلىك ۋەتەندىشىم؟ خىتاي ھازىر مۇشۇ شىركەتلەر بىلەن، مەسىلەن، خىتايلارنىڭمۇ كىنو شىركەتلىرى بارغۇ، مۇشۇ شىركەتلەر بىلەن رىقابەتكە چۈشىدىكەن. نېمە ئىشلەپ چىقارسا، گېرمانىيە، ئەنگلىيە شىركەتلەر بىلەن رىقابەتكە چۈشىدىكەن. لېكىن رىقابەتتە يېڭىپ چىقالمايدىكەن. يېڭىپ چىقالماي چارە ئويلاپ تاپقان چارىسى نېمە ئىكەن جۇڭگولۇقلارنىڭ دېسىڭىز، چەت ئەلگە چىقىپ، شۇ شىركەتلەرنى پۇلغا سېتىۋېلىپ، بۇ شىركەتلەرنىڭ ئىقتىدارىنى سۇندۇرۇش. مانا بۇ دۇنيادا مۇشۇنداقمۇ سودا بولامدۇ ياكى بۇ سودىنى جۇڭگولۇقلار قىلىۋاتامدۇ؟ مانا مۇشۇنىڭدىن قارىغاندا، دېمەك، بۈگۈنكى جۇڭگونىڭ شىركەتلىرىنىڭ ئەھۋالى يىغىپ ئېيتقاندا، باشتىن دەۋاتقىنىمىز، سەن شىركەت قۇردۇڭ، ئىشلەپچىقىرىشقا كىرىشتىڭ، تاۋار ئىشلەپچىقىرىش، چىقىرىسەن، تاۋار بازارغا كىرىدۇ، بازاردا رىقابەتلىشىدىغان ئىقتىدارىڭ بارمۇ يوقمۇ؟ رىقابەتلىشەلەمسەن يوق. رىقابەتلىشەلىسەڭ، بۇ شىركىتىڭ ماڭىدۇ، ئاقىدۇ. رىقابەتلىشەلمىسەڭ، مانا مۇشۇنداق مۇردە شىركەتلەرگە ئايلىنىدۇ دېگەن مەنتىقىنى خۇلاسىلەيمىز، ۋەتەنداش. يەنە نېمە دەيدۇ؟ ۋۇ پەن دېگەن ئادەم بۈگۈنكى خەۋەردە دېگەندە نېمە دېدى؟ يۇتۇبقا يوللىغان بىر سۆزلىگەن سۆز لېكسىيەسى نېمە دېدى؟ ھازىر جۇڭگو ھۆكۈمىتى باش قاتۇرۇپ، جۇڭگودىن پۇلنىڭ قېچىپ كېتىشىنى ئورۇنلاشتۇرۇۋاتىدۇ دەيدۇ. بۇنىڭ سەۋەبى نېمىدۇ؟ دەيدىكى، پىرېزىدېنت ترامپ ئاقسارايغا كىرىشتىن بۇرۇن، ھازىر خىتاي پۇلىنىڭ كۇرسى تۆۋەنلەپ، 6.9 موغا يېتىپ كەلدى ياكى 7 يۈەنگە يېتىپ كەلدى. بۇ دەھشەتلىك ئۆزگىرىش دەيدۇ. بۇ جۇڭگو ئىقتىسادىغا نېمە تەسىر كۆرسىتىدۇ؟ جۇڭگو مەركىزىي كومىتېتى ھازىر پۇلنى چەت ئەلگە قاچۇرۇشنى پىلانلاۋاتىدۇ دەيدۇ ۋۇ پەن دېگەن ئادەم قىسقىغىنە بىر ئابزاس سۆزىدە. بۇ نېمە گەپ، ۋەتەندىشىم؟ تەھلىل قىلىۋېرىڭ.